اما عائشه سائڻ ٿي فرمائي، پاڪ محمد ڪريم رب جي در تي جڏهن بيهي عبادت ڪندو هو ته منهنجي مٺي محمد جا پير مبارڪ به سڄي ويندا ها. منهنجو پاڪ محمد ڪريم الله جي در تي بيهي جڏهن عبادت ڪندو منهنجي پاڪ محمد ڪريم جا پير مبارڪ به سڄي ويندا ها. لاڙڪاڻي وارا مرد خيال ڪر، مرد خيال ڪر، منهنجو سائين الله جي ايڏي عبادت ڪندو هو جو الله کي چوڻو پيو، الله کي چوڻو پيو، يا ايها المزمل، چئو نه سبحان الله، منهنجو محبوب مدني الله جي ايڏي عبادت ڪندو هو جو الله سائين کي چوڻو پيو. هيء ڳالهه ته دل سان ٻڌجانء، دل سان ٻڌجانء. هي دل جي ڦرهي تي لکجانء. الله سائين کي چوڻو پيو يا ايها المزمل قم الليل الا قليلا نصفه او انقص منه قليلا او زد عليه ورتل القرآن ترتيلا چئو سبحان الله. جي ايڏي عبادت ڪندو جو الله سائين کي چوڻو پيو. منهنجو مٺو محمد ڪريم سائين الله جي ايڏي عبادت ڪندو هو جو الله سائين کي چوڻو پيو اي منهنجا حبيب تون پاڻ کي خوش ڪرڻ جي لاء سڄي رات بيهين ٿو نه. مان اهي لفظ ڄاڻي واڻي چيا آهن ڇو ته سمجهائڻ چاهيان ٿو. لفظ ٻيا کوڙ آهن. اهي لفظ ٺهن نه ٿا پر چوان ٿو تاڪه ڳالهه توهان کي سمجهه ۾ اچي. هن باري خيال ڪر. الله کي چوڻو پيو، منهنجا حبيب! تون پاڻ کي خوش ڪرڻ جي لاء سڄي سڄي رات بيهي ٿو رهين نه؟ پاڻ کي خوش ڪرڻ جي لاء معنيٰ منهنجي عبادت جي ڪري توکي مزو ٿو ملي نه؟ معنيٰ منهنجي عبادت جي ڪري توکي لطف ٿو ملي نه؟ منهنجي عبادت جي ڪري توکي سڪون ٿو ملي نه؟ منهنجي عبادت جي ڪري توکي خوشي ٿي حاصل ٿئي نه؟ ري خيال ڪر لاڙڪاڻي وارا، رب کي چوڻو پيو، منهنجا محبوب! پاڻ کي خوش ڪرڻ جي لاء سڄي سڄي رات بيهي ٿو رهين، هاڻي مان الله کي خوش ڪرڻ جي لاء ٿوري ننڊ به ته ڪندو ڪر. او منهنجا محبوب! پاڻ کي خوش ڪرڻ جي لاء سڄي سڄي رات بيهي ٿو رهين، مان الله کي خوش ڪرڻ جي لاء ٿوري ننڊ به ته ڪندو ڪر. چئو نه سبحان الله. يا ايها المزمل قم الليل الا قليلا چئو سبحان الله. رب ٿو فرمائي يا ايها المزمل قم الليل الا قليلا نصفه او انقص منه قليلا او زد عليه ورتل القرآن ترتيلا چئو سبحان الله. جڏهن محبوب مدني جيڪو بخشل بخشايل آ، جڏهن محبوب مدني جيڪو رڳو معصوم ناهي پر ڪائنات جي معصومن جو به سردار آ. گناهه ته گناهه پر منهنجو مٺو محمد گناهن جي ارادن کان به پاڪ آ. منهنجو سائين ايڏي عبادت ٿو ڪري پوء توکي عبادت ڪرڻي ئي ڪانهي. دعا ڪر ته الله عبادت سان محبت ڏي. آمين چئو.